رمضان، سڀاڻي نه ٻئي ڏينهن تنهنجي ڀاء بهرام جي ونواهه آهي، سو وڃي سڄي ڳوٺ کي دعوت ڏيئي اچو. واهه بابا سائين، امان زنده هجي ها ته ادا بهرام جي شادي جون خوشيون به ڪري ها ۽ اهو سڄو ڪم پاڻ ڪري ڇڏي ها، سڄي ڳوٺ کي سڏ ڏيئي ڇڏي ها. پٽ، هن خوشيء جي موقعي تي اهڙيون ڳالهيون ناهن ڪبيون. ادا هاڻي تون به ڏينهن ڳڻڻ بند ڪر، باقي اچي وڄائڻ ٻجي ڏينهن. اڙي ٺهيو ٺهيو هاڻي ٺهيو. هن اڱڻ تي خان لڳي وئي بهاري، گلن لائي گلزاري لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، لڳي وئي بهاري. خبردار! ڪير به پنهنجي جڳهه تان نه هلي، جيڪو جتي آ، اتي بيهي رهي. خير ته آهي نه صاحب، ائين اچانڪ اسان جي گهر ۾ گهڙي آيو. رات جو ڪيو چوريون ۽ ڏينهن جو ڊانسون ٿا ڪيو. اڙي هلو ٿاڻي تي، توهان کي مان ڊانسون به ڪرايان ٿو ۽ گانا به چورايان ٿو. لڳي ٿو ته توهان کي ڪا غلط فهمي ٿي آ. اسان شريف ماڻهو آهيون. شريف ماڻهو! جي هل ٿاڻي تي ته توکي مان تنهنجي شرامت ڏيکاريان ٿو. هل ڙي! پٽ بهرام، گهٻراء نه، مان هينئر ئي رئيس گلاب خان ڏي وڃان ٿو، توهان جي ڇڏائڻ جي ڪوشش ڪيان ٿو. هل ڀلي، هٽ پوڙها!